درباره داویترین پیشهاتین نقشریه منبج و جیبجیکرنا ریکفتنین امریکی ترکی جوینک هات انجام دان و بریارک هات راگهاندن. شاندی امریکا تایبج بو سوریه جیمز جيفري راگهاند دوی اندامن PYD و چکدارن YPGê ji encumana Minbicê ya leşkerî û ya sivîl ta dawiya vê mehê bi yekcar vekşin û xalên nexşeriya Minbicê bi temamî bicî bibin. Dohlu Enqeraya Türkiye şandiye Amerikayê taybet bo Sûriyê li gel berpirsên pelebilindiyên Türkiye civiya dawîtirîn pêşhateyên Sûriyê guftûgo kir. Jêderna medyayî serbi Türkiye ve eşkere kirin ku şandiye Amerikayê taybet bo Sûriyê Cêms Cêfrî ragihand divê endamên PYD û çekdarên YPGê ji encumana Minbicê ya leşkerî û ya sivîl ta dawiya vê mehê bi yekcar vekşin. جيفري دي جيفينين شوباندنا جيبجيكرنا نقشريا منبج و ريكفتنين امريكي تركي گوتگو دويتا داويا صالح همي خالين نقشريا منبج ورمجي کرن سربار کر کول گوري نقشري دوي اندامن PYD و چکدارن YPGê جي انجمانا منبج يا لشكري و سيفيل بريا داويا مها دوازدهان بيكجار دركوين درباري خالين چاودريه ین سینوری کو امریکا لسر سینور آوا کرنا جيفري داخویانی کو او خال دی پاراسنا اولهیا ترکیه بکن و گوجی کو امریکا بنیاز هن خالندنجی لروجلاتی فراتی آوا بکه. هر دوی درباره ده جيفري گوت کو پیوست رژیما سوریه ده سلاداریه ده nemîne و بی الیکاریا امریکی ترکی چارەسەریya سوریه به دستونای.